السلام علیکم۔ شرفدارک، اینو نن ولدا اسہ گچینو موضوع سے آ بسن اور نیاڑی تا ہرا کہ تعلیم ءِ، جہد و کوشست ءِ، اوفتا غریبی، بے وسی، بدحالی ءِ، یا ہرا تعلیم یافتہ غا نیاڑیک مون آ بننگ اٹی ءُ، اوفتا انت ویل آک ءُ۔ دا حوالہ ٹی اینو ننا دا اسٹوڈیو ٹی ڈاکٹر عنبرین مینگل صاحبہ، ہرا کہ دا وخت آ ڈائریکٹر ءِ بہبود آبادی حکومت بلوچستان نا محکمہ ٹی۔ ڈاکٹر صاحب، کل آن مست نمے بخیر۔ کل آن مست نم تینا تعلیم نا حوالہ ٹی اور تینا کیریئر ءِ امر شروع کریرے، دا حوالہ ٹی نم انت پارے؟ بھاز منت وار پیشن بیدار صاحب کہ نم کنے اینو خواہفیرے دا تینا اسٹوڈیو ٹی۔ ننا نوشکے ٹی، نوشکی شار ٹی اسکول مسنے، جی۔ ولے کلی مینگل کہ کنا وتاخ ءِ، کنا خلق ءِ، گل خان نصیر نا پن آن مشہور ءِ، اوڑے اسکول متنے مسن تا۔ گل خان نصیر کہ اولیکو وار وزیر تعلیم مسنے، جی۔ اوڑے اسہ پرائمری اسکول اس شروع کرفینے۔ جی۔ گورنمنٹ آف پاکستان، گورنمنٹ آف بلوچستان نا ذریعہ ٹی اسکول اس ملانے۔ شروع ٹی بلڈنگ ہم متنے اوٹی۔ تو دا ہمو دور ءِ کہ کنا لمہ اسک چنک مسنو تینٹ ہمو وخت ئنا ہیت ءِ کیوہ۔ تو ہرا ہمو اسکول مڈل نا درجہ رسینگانے، کنا دور ٹی او school government girls middle school کلی مینگل پاننگاکہ۔ تو کنا بنیاد کرے گرلز مڈل اسکول کلی مینگل آن مسنے۔ کنا تینا لمہ او وخت اوڑے ٹیچر ئس۔ کنا لمہ قلات آن خواناسس۔ چونکہ اونا باوہ میر لال بخش قلات ٹی رہینگاکہ۔ تو ایکا خواناسس، ایکا میٹرک کریسس، ٹریننگ وغیرہ کریسس۔ نوشکے ٹی اسکول ملنگا، داڑے لوکل ٹیچر آتے ٹی او ٹیچر ئس۔ جی ہو۔ کنے ولدا ننا بنیاد گرلز مڈل اسکول مینگل آن تخنگا۔ کنا لمہ دا خواہسکہ کہ چناتے تینے ای جوان تعلیم ترفو۔ تو ہندا خاطر آن او ننے نوشکے شار ءِ راہی کرے، ننا ایڈمیشن ءِ کرفے کہ نن گرلز ہائی اسکول نوشکے آن خوانن۔ ننا گڑاس بندغ داٹی مخالفت کریر۔ پین نم مسن تے انتئے بازار ءِ راہی کیرے خواننگ، مطلب تعلیم نا مخالفت ننا تینا گڑاس بندغ اسرہ۔ پن تے ٹی ہلپرہ داٹی میڈیا غا۔ تو او ہنداخہ مخالفت کریر، شروع ٹی ننے واپس کشفیر، لیکن کنا لمہ ہمت الیتو۔ دارا کنا لمہ دا کرے کہ ننے داخل کرفے، اسہ منی بس اس اسکہ۔ گرلز ہائی اسکول نا چناتے پورا شار ٹی چرینگاکہ، ڈراپ کرسا کریکہ۔ دارا اسٹیشن نوشکے نا اگر نم وخت اسے ہنانرے، کافی مچہ دن شار آن پیشن ءِ۔ پیشن، جی۔ اسٹیشن ءِ ننا اسہ ٹیچر اس ئس، اودے دریکہ سر کریکہ، داسہ ننے مینگل ءِ ایسکہ۔ تو ہمو ہناکہ پیشی دیگر نا ٹائم مسکہ، نن واپس اراغا بسنہ۔ جی، جی، جی۔ تو دا تکلیف آتے لمہ کنا خنا کہ وخت اس اگر دا منی بس خراب منوس، ننے پیادہ شار آن خلق اسکان بروئی تماکہ۔ داخہ کلومیٹر مر ننے پیادہ بروئی، اور اراغا نن سر مسنہ شام آن نماز مسکہ۔ دا مدت۔ تو ہندا وجہ آن ولدا کنا باوہ لمہ ننا صرف خواننگ نا خاطر آن نوشکے شار اٹی اسہ اراس ہلکر۔ کہ مسن تے تینا خوانفن۔ نن مسہ ایڑ ان۔ اسہ ایڑ کنا مچہ معذور ءِ، او بنپک، تو اسٹ کنے آن بھلن ءِ۔ تو ننے ہڑتوم آتا خوانفنگ نا خاطر آن او شار اٹی بسر، نوشکے شار اٹی۔ نن اوکا میٹرک کرین، میٹرک آن پد نوشکے ٹی گرلز کالج ءِ۔ تو کنا ایڑ کنے آن 2 سال سینئر ءِ۔ او مالو بسکہ ہنداڑے کنا الہ نا اراٹی امیر الملک نا۔ تو دا او ایف ایس سی کرے کوئٹہ نا، کوئٹہ گرلز کالج کینٹ آن۔ کنا کہ واری بس، کنا ایڈمیشن مس داڑے گرلز کالج کوئٹہ کینٹ ٹی، فرسٹ ایئر ای داکا خواناٹ۔ ہندا دوران میر احمد بخش لہڑی صاحب کمشنر اس نوشکے نا۔ اونا کوشش آتان در کنا باوہ نا نوشکے ٹی گرلز کالج منظور مس۔ تو باوہ ءِ کنا مخلوق پارے کہ میر صاحب تینا مسن تے نی دیسہ کوئٹہ ٹی خوانفسہ اور ننا مسن تے کہ نی پاسہ کہ بوائز کالج نا میل ٹیچر آک بریر، لیکچررز آک داتے اوٹی خوانفر۔ دا تو مناسب اف، مطلب تینا تیڑا خوانفسہ۔ باوہ کنا پئی کالج ءِ کامیاب کروئی ءِ۔ کنے فون کرے، کنے پائے نی واپس بر۔ مائیگریشن ءِ نن کرفنہ، نی برک، احمد بخش لہڑی نا کنا انت ہندادے کہ نن the college ءِ کامیاب کینہ۔ اور سنگت آک کنے دا وڑ پاریر۔ کنا رضا الو، ولے کنا باوہ نا صرف ہندا مقصد کہ احمد بخش لہڑی اور او کہ کالج ءِ مون آ اتنگ خواہسرہ، کنا مائیگریشن ءِ کرفے واپس نوشکے۔ گرلز کالج نوشکی نا سیکنڈ ٹائم ننا کلاسز آک مسرہ، اولیکو ڈاکٹر ٹی۔ گرلز کالج نا۔ اوکان تا پد ولدا کنا سیٹ بس، پاوی بسٹ بی ایم سی ٹی۔ دوارہ بی ایم سی ٹی خواناٹ۔ لمہ اس کنا واپس خلک ہنا۔ ننا خواننگ آن پد کہ نن اسکولنگ ختم کرین، لمہ باوہ واپس تینا خلق ئنا مون آ ہنا۔ اچھا، ای ہُرو کہ نما ہرا کہ خاندان ءِ، میر گل خان نصیر، علی محمد مینگل، بھاز انگا پنک بریرہ، او کل تا سیاست ئٹ مسر۔ جی۔ نمے آن دا سیاست ئنا اثر تما؟ ای نوشکے گرلز کالج ٹی کہ اسٹہ تو او وخت ای نیشنل اسٹوڈنٹ کانگریس ءِ جوائن کریٹ۔ جی۔ منان بڑیچ، ڈاکٹر منان بڑیچ او پریزیڈنٹ اسکہ۔ جی۔ اور ای سینئر نائب صدر اسٹہ، نوشکی ونگ نا، نوشکی زون نا۔ تو این ایس سی نا پلیٹ فارم آن ای سیاست ءِ، اسٹوڈنٹ لائف، اسٹوڈنٹ پالیٹکس کہ اسٹارٹ کریٹ، جی۔ نیشنل اسٹوڈنٹ کانگریس نا پلیٹ فارم آن۔ جی۔ دوارہ ای گرلز کالج کوئٹہ کینٹ it داڑے بسٹ۔ داڑے ای B S O join create. داڑے بی ایس او نا دا سال اسے داڑے بی ایس او کہ کاریم کریٹ، جی۔ اونا انت ٹی دور ٹی۔ اور واپس ای نوشکے ہناٹ، ولدا کنا ہمو این ایس سی ہمو انتاک اسرہ۔ جی۔ اور بی ایم سی ٹی بسٹ ہم ای این ایس سی نا پلیٹ فارم آ سیاست کرینٹ، بی ایس او ٹی ولدا ای متنے۔ اچھا، نم دا پاو کہ دنکہ نم تینٹ پاریرے کہ نم ہرا وخت کہ تعلیم کن پیش تمارے خلق آن، نما مخالفت مس۔ اے وخت آ تو زیادہ مخلوق دا خواتوسہ کہ مسنک کار خوانر، ولدا پیشن یا ایلو شار تیٹی یا کوئٹہ ٹی۔ تو نما تو خیر فیملی، خوانندہ فیملی اس اسکہ، نما والد صاحب، نما لمہ گودی نمے داتسکہ سر کرے، لیکن ہرا خاندان کہ خوانتویسو، او تو لازمی تینا رشتہ دار آتیان، داتیان ہیس کریرہ کہ دا ننے لیپسہ، داڑتون نن کہ مشکل مریک۔ تو اے نیاڑی تے کہ نم انت کریرے یا نما انت خواہنداری اس؟ اے نیاڑی تے کہ نن دا انت کرین کہ نن تینا کسر ءِ کنٹینیو تخان۔ جی۔ خواننگ نا تے کنا لمہ او تے پرواہ کتو۔ جی۔ تو او کہ خنار دا مون ءِ ہنسا او دافتا مطلب ننا ظاہر سوچ انسان نا تعلیم آن تبدیل مریک۔ بالکل۔ نے تعلیم اسہ کسر اس نشان ایتک۔ ہمو بندغ آک ہندن تینا مسن تے ایسر۔ ہمو کہ ننے شروع ٹی منع کریر، لمہ ءِ کنا پاریر کہ نی انتئے مسن تے راہی کیسہ بازار نا اسکول آ خوانفسہ۔ اینو ہموفتا تینا مسنک کوئٹہ ٹی ہر انتئے خواننگ ٹی ءُ، بننگ ٹی ءُ۔ دا وخت آ نن خننہ کہ رول ماڈل، لمہ کنا تینٹ اسہ رول ماڈل اس ئس۔ جی۔ بس او۔ انت، اچھا، انت دا دن انگا نیاڑی کہ ہرا وخت آ کہ بریرہ یا تینا مسن تے خوانفرہ، ولدا ایلو مخلوق کہ خنک تا، مست آ تو الو، ہندا خاطر نن ہرنہ کہ مکران نا ورناک یا نیاڑیک تعلیم اٹی مونی بسر۔ ارٹمیکو نن خننہ کہ نوشکی نا بھلو نیاڑی باقاعدہ جوان انگا عہدہ غاتیا اریرہ اور ایجوکیشن it ارے، لیکچرر ارے، ڈاکٹر ارے اور پین پین۔ تو دا تبدیلی نم امر خنے؟ دا تبدیلی نوشکے دا وخت ای سمجھوہ کہ بھاز مون اٹے، نیاڑی ہر قدم ءِ داسہ نی کنے اور ای شکریہ نا ڈائریکٹر تو لوگوٹ دانے۔ جی۔ تو ننا نیاڑی ہر میدان ءِ مون ءِ بسر، دا کل وجہ کہ ارے گل خان نصیر ای کریڈٹ ایتیوہ کہ گل خان نصیر کنا مطلب شعور ءِ پیدا کرے، خواننگ نا اسہ کسر اس کہ نشان تس۔ جی۔ اوکان دا پد کنا لمہ اس دا بسر اسہ تینا چنا تے کہ او خوانفیر، مخلوق خنا کہ دا خرابو گڑاس اف، نن دانا مخالفت ءِ کرین۔ اینو تا چناک خواننگ ٹی ءُ، کس ئنا محتاج مننگ افس، تو او ولدا تینٹ دا کسر آ بننگ شروع مسر۔ اچھا، نن خنینہ کہ ننا دنکہ ماک تو خیر او سیاست اٹی مسنے، لیکن دا نن خنینہ کہ ننا مسنک کالج اٹی بسر، ولدا او ہم سیاست اٹی بھاز مونی ہننگ نا کوشش ءِ کریرہ۔ تو آیا دا سیاست اوفتے کن جوان ءِ یا گڑاس مشکلات آک اریر؟ اسٹوڈنٹ پالیٹکس نے اگر نی ہیت کننگ ٹی اس، جی۔ کہ طالب علمی نا دوران کہ سیاست ٹی بریرہ، او نیگیٹو بائیڈنگ بس۔ جی۔ سیاست اسہ کردار اس جوڑ کیک نا، جی۔ مون بروکا ایم پی اے نی مریسہ، جی۔ ایم این اے نی مریسہ، ہو سکتا ہے کہ نی پریزیڈنٹ یا وزیر اعلیٰ، ظاہر ہے نا ورناک بریرہ نا، مریرہ۔ تو طالب علمی نا دوران کہ اگر دافتے نی مثبت اسہ کردار اس نشان ایت، اسٹوڈنٹ پالیٹکس نا، او بہتر کردار مون ءِ بریرہ دا کیرہ۔ کنا انت ہندادے کہ بایدے دا اجازت مرے، دا آزادی مرے چناتے، لیکن منفی مف۔ منفی مف۔ منفی مف۔ مثبت مرے۔ مثبت مرے۔ انتئے اونے ٹی گٹس پیدا کیک، اونے ہنداخہ ٹیلنٹ انت ایتک، نی بولڈ مریسہ، اسٹیج آ بریسہ، نی تقریر اس کننگ کیسہ، نی اسہ مسئلہ سے سلنگ کیسہ، پروٹیسٹ کننگ کیسہ، لیکن او اسہ جوانو طریقہ اس تا مرے، جوانو انداز اس تا مرے، منفی انت۔ منفی۔ منفی۔ اچھا، نم تو چونکہ نما تعلق بہبود آبادی ڈائریکٹر ارے، نما تو وزٹ مریک بلوچستان انٹیریئر ٹی۔ انٹیریئر ٹی ننا ہراکہ نیاڑیک اوفتا انت حالت؟ ننا نیاڑی تا حالت بھاز خراب ءِ۔ ننا اسہ PPHI تون اور پاپولیشن ویلفیئر ڈپارٹمنٹ اور گڑاس پین NGO اسرہ۔ دافتا اسہ جوائنٹ وزٹ اس نن کرین، پنجگور، گوادر، دا پورا بلوچستان ٹی۔ تو کنا کہ ہرا ایریا اسکہ کہ کنے رسینگا، او نا پنجگور، گوادر، دا بیت ءِ ہناٹ، تربت، تو دا جیونی، پسنی، دا نیمہ غاتے کہ ہناٹ۔ ہاسپٹل آتے ٹی، BHUs تے ٹی دا کل نن وزٹ کرین۔ نن داتے ہران کہ دافتا طریقہ کار انتے، امر the services ایترہ۔ کنے، کنا خن تان خڑینک آک بسر کہ ننا نیاڑیک داخہ برباد ءُ، داخہ اسٹ تو اوتا دتر نا کمی، اوفتا ہنپرہ کہ اوتا خوراک اف، اوتا کاریم بھاز زیادہ ءِ۔ ننا نیاڑی ایلو دنیا نا نیاڑی آن زیادہ محنت کیک۔ اودے اوڑ رسینگپک، اونا اوڑ خوراک، اونا رہن سہن ٹائم تا اوڑ اف۔ ننا نیاڑی بھاز مجبور، بھاز لاچار ءِ۔ بیمار مریرہ، ہاسپٹل تے فیسلٹیز if تا، ہاسپٹل تے ڈاکٹرز if. اگر ڈاکٹرز موجود ءُ تو اوڑے میڈیسن اویلیبل if. اگر میڈیسن وخت اس ہندن چلو اسٹور سے نا ہلیر انت کیر تو اوفتا ڈیلیوری نا ٹائم ءِ یا ایہن کمپلیکیشن اس مریک، اینستھیزیا والا ڈاکٹر if. ننا نیاڑی، تینا نیاڑی بلوچستان نا بھاز بدحال، بھاز بے وس، بھاز لاچار۔ تو ننا دا سیاسی ہراکہ رہنماک ءُ، ہراکہ MNA مریرہ، MPA، minister, CM، وزیر اعلیٰ، دا کل ءِ خبر ءِ یا ننا سردار نواب آک ءُ، دا کل انتئے توجہ تفسہ، وجوہات آک انت ءُ؟ ہاں، دا بھاز جوانو نا اسہ سوال اسے۔ اگر ای داڑے اوپن ہیت کیو تو کن کہ کنا جند اک شاید مسئلہ پیدا مرے۔ سرداری نظام نا نمے خبر ءِ، سردار آتا بارہ ٹی او نیمہ غا ہننگ خواپرہ اور MPA، MNA ننا ہمو بندغ آک بریرہ کہ اوتے سوچ اف۔ کنا تینا مگر، اینو نی دا سوال ءِ کنے کننگ ٹی اس، کنا تینا خیال ہندادے کہ ہرا کہ MPA، MNA ننا قوم آن بریرہ، ننا بلوچستان نا سرزمین آن، اوتا تینا سوچ۔ او اگر باشعور بندغ مسرہ، اگر اوتے سوچ مسکہ، او اولیکو وار ہنداوڑو اسٹیپ ہرفیرہ، دنکہ ڈاکٹر مالک ہرفنگ ٹی۔ ڈاکٹر مالک نا پن ہلنگ لازم ءِ کہ اینو تربت نا نقشہ تبدیل ءِ اونا وجہ غان۔ اوڑان علاوہ نی کنے اسہ دنو علاقہ اس نشان ایت، نال ئنا مثال ایتیوہ کہ اٹ واری نال ئے ہنانٹ، نال ئے روڈ اس جوانو۔ سینیٹر نال آن بسنو، MPA نال ئنا تینا مسنو، MNA نال ئنا تینا مسنو۔ نال ئے نی اسکول if تہ جوانو۔ داسہ ہمو ہاسپٹل ءِ، داسہ اوٹی مچے کاریم شروع مسنے، ایہن تو ہچو انت اس if تہ۔ فیسلٹیز مخلوق ہندن خراب حالت ٹی نال ئنا۔ ای اوڑے تینٹ فری میڈیکل کیمپ خلکنٹ تینا ڈپارٹمنٹ نا توسط اٹی۔ NGOs ننے سپورٹ کریسس، دا سیلاب اسہ دور اسے ٹی بسوسس۔ جی، جی، جی۔ اراک تا ہنار، کل مخلوق تا برباد مس۔ بھاز خراب MPA کنے، مطلب، ای پسند کپرہ داوڑ انگا MPA تے، MNA تے کہ صرف نی با تینا ٹینیور ءِ پورا کر، تینا دور ءِ تدیف۔ نے نا پیسہ رسینگسہ کیک، نے نا اخس کہ MPA نا فنڈ ءِ، نی اوتے گڑاس تینا بندغ آتے خرچ کر، لیکن اجتماعی او کاریم کہ نی کپیسہ تو ای سمجھپرہ کہ او باشعور اور جوانو بندغ۔ نی خاران انٹیریئر ٹی ہنک، نی قلات نا مش تا نیام اٹی کہ مخلوق ءِ اوڑے، بلکہ ننا بھلا شار تیٹی ہراکہ ضلعی ہیڈ کوارٹر آکو، اوڑے نی اسپتال تیٹی ہنک، دوائی افک، ڈاکٹر افک، بیسک ہمے ہیلتھ یونٹ سینٹر آک بند ءُ، اوتے ٹی افک۔ اچھا، نی نصیر آباد ٹی ہنک، ایڑے تو مسہ خاندان آک وزیر اعظم اسکا بسنو، چار چار وزیر اعلیٰ ہمو علاقہ نا مسنو، وزیر آک ہر دور ٹی، سینیٹر آک ہر دور ٹی، ولے اونا حالیت داسکان ہندن ءِ۔ آیا دا تعلیم اوفتے دا شعور تتو؟ دانگ اسکان کہ نا تینا بندغ باشعور متنے، اودے دا سوچ متنے کہ اسہ ہندنو کاریم اس کے کہ کنا دا چار ہمسایہ ءُ۔ ای اگر MPA مسنٹ اینو، MNA مسنٹ یا وزیر اعلیٰ اٹ یا وزیر اعظم اٹ، دا اختیار اللہ کنے تسنے، اللہ تو دانا پوچھ گچھ کیک۔ اللہ تو دانا پارے کہ اے دنیا ٹی کنے ہرفک، لیکن دا دنیا ٹی اگر ای اینو داڑے اسہ جوانو روڈ اس جوڑ کیوہ، پورا بلوچستان ٹی ننے روڈ if. Quetta ٹی ننا صرف ہندا دا کہ داسہ دا روڈ جوڑ مسنے، BMC نا روڈ نا برابر مسنے۔ اسپنی روڈ ٹچ کے۔ لنک روڈ ءِ۔ لنک روڈ ءِ۔ داڑان علاوہ نی کینٹ الے، داوڑو روڈ اس کش۔ ننے اف دنو روڈ۔ تو اگر ای روڈ اس جوڑ کیوہ، اسپتال اس یا ہندنو جوانو اسکول اس، تو ہمیشہ کہ کنا پن سلیک، مخلوق کنے یاد کیک، کنے نیک دعا تیٹ تینا انت کیرہ کہ کس ءِ اگر کنا وجہ غان سہولت رسینگک، بیمار اس شفا رسینگک، او سہولت جوڑ مریک، تو ہمیشہ کہ اسہ جوانو گڑاس ءِ۔ نہ خنے کہ ننا بلوچستان اٹی سیاسی پارٹیک ہم بھاز ءِ، ہر اسٹ نا پلیٹ فارم جتا ءِ، نعرہ بازیک ہم بھاز ءِ۔ اور ہرا وخت آ کہ الیکشن داسہ بننگ اٹی ءِ اور ووٹ انا وخت ءِ، تو ہر کس بریک خلق آ کہ نن دن کینہ، نن دن کینہ۔ تیس کہ دا کہ بریرہ تو ولدا ہر گڑا ءِ گیرام کیرہ۔ تو دا رویہ انتئے دن ءِ؟ مفاد پرستی پاننگ کیسہ تا۔ یا اوتے معلوم ءِ کہ ہرا بندغ آک کنے ایسنو، کنے واپس ہم ہتیرہ۔ او وخت تو نعرہ خلیک مخلوق کہ، ظاہر ءِ بغیر نعرہ، بغیر نی اسہ منشور اس جوڑ کتنس، اسہ انت اس تتنس، ویژن اس نا متنے، مخلوق اوٹے، او ایتے تیف ہم دا بریرہ۔ کنا تو ہندا خیال ءِ۔ نی تو انگا پاننگ ٹی اس کہ ووٹ ایترہ تا، پد ہندا است آن دیرہ تا۔ لیکن اوتے معلوم ءِ نن کٹنہ، نن برینہ، نن تینا ٹائم ہم تدفنہ۔ او تو صرف مقصد کنے تو لگیک ٹائم ءِ تدفنگ اور پیسہ کشنگ۔ یا تو دا افک کہ ننا بھاز انگا علاقہ غاتے ٹی ہراڑے کہ تعلیم زیات ءِ، اوڑے سیاسی شعور اس مریک، لیکن ہندنو ایریا ارے کہ ہراڑے ہمو سردار اسے یا نواب اسے یا معتبر اسے، اونا ہولڈ ءِ ہموڑے اور خن تے تر کیرہ، اودے ووٹ ایترہ۔ تو دا رویہ ہرا وخت آ بدل مریک؟ دا رویہ ءِ ہمت بدل کیک، جرات بدل کیک، شعور بدل کیک، تعلیم بدل کیک۔ ننا مخلوق داسکان سردار آتا زیر دست ءِ۔ ہرا وخت اسکان کہ نی سردار نا محتاج اس، زیر دست اس، نا فیصلہ ءِ سردار کیک، نا جرگہ نا فیصلہ غاتے کیک، تو ای سمجھپرہ کہ نی اسہ میدان اسے سلنگ کیسہ یا تینا ووٹ ئنا نے دا اختیار ارے کہ نی سمجھ کہ دا بندغ داسہ ای ہندا سمجھو کہ ہجوم بیدار کنا دا کاریم ءِ کننگ کیک یا اوٹے ہیت کننگ نا گٹس ارے، اوٹے سلنگ نا طاقت ارے، او کنا مشکل ءِ، کنا کوپہ جوڑ مننگ کیک، کنے دا اختیار مرے کہ ہجوم بیدار ءِ اوٹے تو۔ تو سردار نا زیر دستی آن نے پیش تموئی تمک۔ دا وڑ انگا مضبوط آ کردار آتا کہ نی پاریس کہ اوتے الوئی تمک، اوتے نشان تروئی تمک کہ نم ننے آن بغیر ہچ افیرے۔ نن تینٹ اوتا طاقت جوڑون، نن تینٹ اوتے ہنداخہ ہمت ترسون، ہنداخہ اوفتے کہ کرسون کہ او تو مدہوش ءُ، او تو تینا طاقت نا غرور تے، طاقت نا تے مدہوش ءُ نا۔ او تو خیر ءِ پاسہ کہ کنا چنا تے اسکول رسینگک، رسینگپک، کنا چنا تے ہنو کچ ارے اف، او تو تینا تے پورا کننگ اٹی۔ ڈاکٹر صاحبہ نما بھاز بھاز منت وار کہ ننا اسٹوڈیو ٹی بسورے، گچین ہیت کریرے۔ ہمارا ہیت آک تو بھاز ءُ، ولے وخت ہم داخہ اجازت تفک۔ انشاءاللہ اسہ پین جوانو پروگرام اسے ٹی نمے بٹنگینہ اور پین جوانو گچینو ہیت نمے آن پین۔ انشاءاللہ، بھاز مہربانی۔ نما بھاز بھاز منت وار۔ شرفدارک ڈاکٹر عنبرین مینگل صاحبہ نا گچین آ ہیت آتے نم بنگورے۔ بایدے کہ اگر نن خوانہ کہ دا ملک ترقی کے، دا صوبہ ترقی کے اور ننا بلوچستان نا پسماندگی مر مرے، تو داڑکہ بایدے کہ نن امن و ایمنی نا کنڈا کان اور تینا صوبہ ءِ، تینا ملک ءِ ترقی ایتن اور ہمو طاقت آتیان خواست کین کہ ہرا جنگ و جھیڑہ کیرہ، بایدے کہ دا جنگ و جھیڑہ غاتے ٹی فائدہ اف، نقصان ارے۔ قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔